کوئٹہ گلستان روڈہ پولیس لائن نزدیک ود کو اشتراک یک مردم بیران عبدالحفیظ بلوچ و آئی خاندان گم پیشت کی واقع بابتا بلوچستان سیاسی گلانی نیمگا دلگرانی درشان کوئٹہ تمک قرآن مرکزی شاہراہ این اشتاد و پنچ بالگترا پروشت و پروش اشن سرحال مناچا اصاف آن لائنہ محلب بلوچ ایوہدہ بلوچستان صبح 7 بجے فروری 6 تاریخ و روچ دوشنبے دلگوش کنے سرجمی حالاں کوئٹہ گلستان روڈہ پولیس لائن نزدیکا ودکش تراکا یک مردم بیرانو بازینی ٹپی بتا تراک جہاں ودکش عروش کنوں کے آزار استگاں بندش جتگی گل تحریک طالبان پاکستان و عروش ذمہ واری قبول کو تگو گشتا کہ تراکا سیکیورٹی فورسز نشانہ کنگ لوٹے تگا حالانی ردا تراک گلستان روڈہ پولیس لائن چیک پوسٹ گیٹ نمبر 6 بتا سیکیورٹی فورسز دمگ انگراں زورتگو شاہدانی گوشگیں کہ تراک توار دا دور دورہ اشکنک بتا بولانا سیکیورٹی فورسز گاڑی سر عروشہ 2 کارندہ ٹپی بتا سیکیورٹی فورسز گاڑی IED نشانہ کنک بتا حالانی ردا سیکیورٹی فورسز گاڑی بولانے دمگنگوں بارودی موادہ نشانہ کنک بتا کہ چائشہ 2 سیکیورٹی کارندہ ٹپی بتا آپا دوا و درمانہ اشتاپیہ سبیہ برتگنتیش دیگے کشا بارودی مواد اترا کے سببہ سیکیورٹی فورسز ہنی گاڑی سرجم تباہ بتا عبدالحفیظ زہری بلوچ چبندی جہا یلا بوگو پدگو آئیا و آئیے خاندانہ پیشت کی واقع بابتا سیاسی راشونانی گوشگیں کہ کراچی پیشت کی واقعہ ماورہ آئین گامگی جانی ثبوتیں و چائشیہ زانک بھی کہ ریاست ادارہ آئین و قانون و آمد گسانی فیصلہ ہاں چوں سرگوز کنا نیشنل پارٹی وتی مرکزی بیان گشتہ کہ حفیظ بلوچ آمد کے سے فرمان پدا یلا بوگو آئیے خاندانہ ریاستی ادارہانی رویہ و تشدد زاگ و زالبولانی سر بوگا بلوچستانہ نا امیدی و تکانسری گیشتر بھی گوادر پورٹا ایشیا نامی ملکہ ہم گرنج کنوں کے شاہراہ این اشتاد و پنچ کے گوادر تربتہ دا کوئٹے اروت بازیں جہاں پرشت و پروشیں و باز جہاں زمین ایرش ہوتا ٹریفک قانونانی سرا عمل نہ کرنے کو اوور لوڈنگ کے سببہ شاہراہ تاوان رستہ پنجگور سیکشن بالگترا روڈ جال روگے سبب ہیوی گاڑیانی اوور لوڈنگ گشک بتا زانتکارانی گوشگیں کہ سرجم ملکہ شاہراہ وزنی کچوں کے ساتھ 40 ٹن ٹیرفیں بلے بلوچستان ایک قانون سرا عمل کنگ نبی و بازیں گاڑی 40 ٹن نے بدلا 90 چا 60 ٹن ٹیرف ہوں جنا ای اوور لوڈ گاڑی بازوادہ روڈ لمبا اشتہ کے بدلا دگے میانہ و پہلانی سرا جیک جناؤں اشتہ اے بابتا ویٹ کنٹرول ہچ وڑی راہ بندنیست اتھلا واٹر فلٹر پلانٹانی بند بوگا معلوم پر صافیں ورگی آپا پریشانی گہتگی آپے ورگا دمگے مردم نادراہی آماچ بوگا ہاں شاہرہ 1 کروڑ کلدارا 4 RO پلانٹ جوڑ کنک بتا کہ فنکشنل بوگا پیسر غیر فعال بتگو زنگاں گپتگاں اے RO پلانٹ 6 سال پیسر اتلے دگے دگے جہاں اڈش کو تگاں بلے انچو مدت گوزگا پد ہوں اے پلانٹ فعال نبوتگاں میتگانی مردم پسافیں آپا پریشانہ بلے نابودیں حکومت پلانٹاں فعال کنگا بے صوبیں محلوک لوٹ کو تا کہ سرکار آپے وڑے بنک کی جیڑے نیمگا دلگوش بدن تو پاہا صافیں ورگی آپ بداں خوزدارہ ٹریفک کی قزاحہ 2 مردم بیران بتا پولیس سے بنشون ردا خوزدارہ 0 پوائنٹ رخشان اوٹلا مزدہ ٹرک و موٹر سائیکل ڈوک ورگا 2 ورنہ بیران بتا کے مردمانی پجار عبدالحفیظ و نصیر احمد نامہ بتا پولیس کا کیس نبشتہ کتا و مزدہ گاڑی ڈرائیور دستگیر کتا ملکی و در ملکی حال انجمن تاجران پاکستان گوشتا کہ اگا ملکہ IMF گوشگے پدا ناجائز ٹیکس جنک بود گڑا چا 13 فروریہ سرجم ملکہ زہرشانی تحریک بنداد کنی آہاں لوٹ کتا کہ محلوک و تاجرانی سرا ٹیکس جنگے بدلا ملکہ لٹو پول کنو کی سیاستدان و اشرافیہ در ملکہ برتگی معلوم اڈیاں پدا آرگے ایمن سٹی دیگ بھی صدر مملکت مزن وزیر قومی و صوبائی اسمبلی باسک سینیٹر چیئرمین و باسک ججز کرنل بیوروکریٹانی پگار بند کنگ و آہانی مراعات کم کنگ بباں معاشی پالیسی جوڑ کنگ بھی ملک معاشی جاور وچ شرباں اشتا انوگی حال پگیشتری حالاں بیچارے میں YouTube چینل یا وزٹ بکنے میں ویب سائٹ www.asafonline.com نمنا محب بلوچہ بدہ اجازت شمیروچ کو نیو تاہیل بات